የቀደምት የሰለፍ አባቶች የደጋግ የሙስሊም አባቶች ሰዎችን ደረሶቻቸውን አላህን እንዲፈሩ ነበር አደራ የሚሉት አላህን እንዲጠነቀቅ አላህ ያየኛል ብሎ እንዲያስብ ነበር የሚያስተምሩት فهذا إبراهيم بن أدهم ታላቁ ኢማም ኢብራሂም ኢብኑ አድሃም አንድ جاء رجل إلى إمام إبراهيم بن الأدهم ወደ ኢብራሂም ኢብኑ አድሃም መጣና ምን አላቸው فقال يا إمام أنت إمام ሆይ ما أفته أعصي الله እኔ አላህን ከማመጽ ላቋርጥ አልቻልኩም أحاول وأرجع ወንጀል ሰራለሁ እቶብታለሁ ዙሬ ይዘፈቃለሁ ወጥቼ ታጠባለሁ ዙሬ ይዘፈቃለሁ فهل هناك طريق أتوقف عن المعاصي كونجل مدنبت راسين كونجل متأبكبت مقودانا منقد على النيالاتشو فقال هذا أمر بسيط يتلك إمام عالم الله أنفري من الأرض ما كلال نوالت كونجل متوطابت منقد تقوى متادابربت منقد ما كلال نوالت قال دلني يرحمك الله موج أغنيارن الله يزن الله ملاك ثنيالا قال إمام منالوت عندن يالوت إذا أردت أن تعصي الله اللهم ستفلق قالوا إما صوت جلال نقرقن اذهب حيث لا يراك الله كما يبوت هده تدبك هم سوالوت قال سبحان الله يا إمام انتي شيخويتش من مالتاتشو نو وهل هناك مكان لا يراني الله فيه اللهم يبوت هلن دي يتنبقى باللهين يتجينو معمس وانجل مسارالو قال تعلم أنه يراك عندما يوك وتحصيه وتعصيه تعمس والله عندي جيتان عندما يوك كسويتاوج موتات على مشالك يوك تعمس والله فخجل الرجل دنقت إيسو كزام ولتنيا تياك غير ولت وقال الإمام أدلك على شيء آخر إلى نقر العملاك تترقى قالت قال الرجل قل يا إمام إيش نقرن شيخاتش نقرن يالا قال إذا أردت أن تعصي الله فلا تعصه على أرضه اللهم أمس تفلق كسو قزات مريت لا تمسوال ليلة عالم فلق هدى الله نونجلو دنيا ما يسونات شركا كواكب بلانيتو يا الله ليلة عالم فلق هدى مسوال يفكد الله لا قال يا إمام وهل من مكان لا يملكه الله اللهم يقوتات ربوتا لندي كل من الله قزات هدى لله ما في السماوات وما في الأرض بالسماء بمدر يا الله قزات هذا وما بينهما وما تحت الثرى مريت سريالو هواويالو يا الله هذا يتسجل المس يتبلاني يتعلم على يتهدالو بلاكشون على قال عجبا متقرمنا قالوت على أرضي وتعصي السمريت ليكوش بلا تعمز على هندي فسكت الرجل يوطات دنكت الناس ماله قال أدلك على شيء آخر أي لا نقر لها ملاك تترك قالت قال قل يا إمام إيش نقرني على قال إذا أردت أن تعصي الله فلا تأكل من رزقه اللهم أمس إفلك قزيم أمس أو قل يسون رزقات تبلا كما ريتم كسماء ميوطاون قال يا إمام أنتي وهل من طعام ليس هو رزق الله مقبال لندي الله رزق يالهونا ሁሉን እኮ የሚያበቅለው አላህ ነው መታዓን ለኩም ወሊአንዓሚኩም ለእንስሶቻችን ለኛ የሚያበቅልልን አላህ አይደል ይህ ታገኝች ሌላ ምግብ በላለሁ ሁሉ ሪዝቅ አላህ አይደል قال شيخ منالوت تعلم أنه يراك الله እንደሚያይህ ታውቃለህ وتعيش في أرضه السمريت لي ينرك وتأكل من رزقه يسون رزق سيساي يتمجبك وتعصيه ታምሰዋለህ እንዴ ሶስቱንም ማድረግ አልቻልክም እንዴት አላህን ታምሰዋለህ ደነገጠ ይወጣት መውጫጣ ለምን ድጊታው እንደሚያምሰው ጠፋበት ከዛም አራተኛ መንገር ልጠቁም እነዚህ ካላረሙማ ሌላ ልጠቁም አሉት اذا جاءك ملك الموت ملك الموت روح اللي ذات የመጣ ጊዜ فقل له بله بلو انذرني لعلي اعمل صالحا خير سرا لسرا ስለምችል እባክህ ትንሽ አቆይ በለው አሉት ትንሽ አቆይ خير سرا لسراني بلو قال يا إمام فهل يسمع لأحد لشيخوتشي ملك الموت ما كمتا ما ننمكوا يسمام وإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون أجلاتشو بمتا غزي تني ساعتم ودفيتم ودوها لا إلو بساعتهم يفسموا
ማመለጫ የለም ሼኾች ወይ ማንን ይሰማሉ ብላችሁ ነው قال سبحان الله سبحان الله يقرما لالوت يأتيك الموت ولا تستطيع تخيره ومع ذلك وتعصيه موت دنجت بمتأبسات تسبو تزناقته يالا مملس ما تجل هنا انديت الله انت عمسه والله تجباجو كون دينو እኛ ጨዋታ ላይ ያለ ሞት ሊመጣ ይችላል ተዘናክተን ያለ በወንጀል ላይ ያለን አላህ ሊይዘን ይችላል الله سبحانه وتعالى قرآن ላይ ምንድነው የሚለው يقول الله تعالى أفأمن أهل القرى أن يأتيهم بأسنا بياتا وهم نائمون أوأمن أهل القرى أن يأتيهم بأسنا ضحى وهم يلعبون እነዚህ ከተማ ሰዎች ተማመኑ እንዴ ቅጣታችን በሌሊት ቢመጣባቸው እነሱ ተኝተው ይያለ አንተ ሪባ በልተሃል አንዱን በድለሃል ሽርክ ላይ ነህ ወንጀል ላይ ያለ ተኝተሃል ሞት ድንገት ቢመጣብህ ምኑን ተማመንከው አወ አሚነ አህሉል ቁራ እነዚህ ከተማ ሰዎች ተማመኑ እንዴ يأتيهم بأسنا ضحى وهم يلعبون ጧት ላይ ንጋት ላይ እየተዝናኑ እየተጫወቱ ያለ የኛ ቅጣት ቢመጣባቸውስ ተማመኑ እንደ ይላል አላህ አሁን እየሰማን ነው ዜና ላይ ወንዝ ዳርቻ ላይ ሊዝናኑ ተጋድመው ያለ ወንዙ ማዕበል ተነስቶ አጥቦ ይዟቸው ይገባል ወደ ውስጥ እንደ አሳ ውስጥ ያንፈራፈራቸዋል ከተው ድንገት የአላህ ቅጣት ይመጣል ወንጀል እንዴት ትሰራለህ እያየን ነው ዘገባ ላይ ፊልም ሊሰሩ ይሄዱ አየራቸው ላይ ተፈጥፍጦ መሃል ላይ ይሞታሉ ሚገርም አደጋ ላይ ነው አሁን ያለ ነው ሚታመን ዘመን አይደለም ሼኹ ምን አሉት አላህ Subhanahu Wa Ta'ala ሞትን ቢልክብህ ትንሽ አቆየኝ ኸይር ስራ ልስራ ማለት ማችል ሆነ ከነ ወንጀልህ እንደሚይዝህ ያወቅ ወተዕሲ ታምጸዋለህ እንዴ ልጁ ደነገጠ بل أدلك شيئا آخر ሌላ ነገር እንግዳ ላመላክተህ አሉት قال كله يا إبراهيم إيش شيخنا نجرنيا ألا قال إذا كان يوم القيامة يهون جزي وجاءك ملك العذاب ملائكة العذاب يجهنم يقطعت زبنيوش متو ود جهنم ليأخذوك إلى النار ود جهنم ليوسدوا سيلو فقل لهم بلاتشو خذوني إلى الجنة ود جنة متوسدون ود جهنم عليهم بلاتشو قالت إيه الجدنا وقال يا إمام إنهم مأمورون እነሱ መች አላህ ካዘዛቸው ይወጣሉ ሸኻችን አላቸው ምን አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ላይ እንዳለው عليها ملائكة جهنم ላይ መላእክቶች አሉ አለ غلاظ شداد غلاظ في الأخلاق غلاظ ልበ ደረቅ ናቸው ማዝኑ ጨካኞች ናቸው شداد في الخلقة አፈጣጠራቸው ኩሳቱን አቁያ ጠንካራዎች ናቸው ሽዳድ ማለት لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون الله ያዘዛቸውን ይሰራሉ ያዘዛቸውን ትእዛዝ አይነቅፉትም ኃይለኛ ልበ ደረቅ መናጢ መላእክቶች አሉ የጥንካሬው ሽዳድ ነው ያለው አላህ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲስ ላይ እንደሚናገሩት አንድ መላእክት ይላሉ የጀሃነም መላእክት 70,000 ሰው የ70,000 ሰው ጭንቅላት ይዞ ነው አንድ የጀሃነም ውስጥ የሚወጣው الله يطبقن اللهم أعذنا من النار اللهم أعتق رقابنا من النار ጌታችን ከጀሃነም ጠብቀን اللهم آمين አንድ መላእክት 70,000 ራስ ይዞ ይወረወራል ወደ ጀሃነም ከነዚህ መላእክቶች መጣው ወደ ጀሃነም ሊወስዱ ሲል ወደ ጀነቱ ሰዱ በላቸዋ አሉት قال يا إمام إنهم مأمورون نسكو تزاجنا شوالا كزام شيخو أمستون مكر تقلل لارغونا قال سبحان الله على أرضه السمريت الله مريت لي تكمته تأكل من رزقه يسوسي ساي رزقي يبلا وهو يراك الله يايه يأتيك الموت لا تستطيع أن ترده مسيرك إلى النار موت بما تعب مملساتين مجرش آدم جهنم ساتي هونك فكيف تعصي الله اندي تمسوال لجود نقده الله لا لما مسوسنو كشخ ወጣ እንደ አይነት ደጋግ አባቶች ልጆቻቸውን ደረሶቻቸውን አላህን በመፍራት ነበር ወሲያ አደራ የሚሰጡት ሙራቀብ አላህ ያየኛል በል አላህ يراك الله يطلع عليك ይከታተላል አላህ Subhanahu Wa Ta'ala
ሁላችን ይሄን አይናችን ላይ እናደርግ ወንጀል ሳስብ የማን ሪስክ ነው መበላው ማን ግዛት ላይ ነው ያለው አላህ ያየኝ አይደለም ከነ ወንጀል ስሞት ቢመጣብኝ መጨረሻ የጀሃነም አላ አተቂላህ አላህን አልፈራም እንዴ ይሄ ማለት አለ ሙራቀባ አላህ ያየኛል ብለህ ማሰብ ወደ ተቅዋ ይመርሃል እንዲህ ነበሩ የድሮ ደጋግ ሼኾች አንድ ትልቅ من علماء هذه الأمة عند تلك عالم درسوቻቸውን ሙራቀባ ሊያስተምሯቸው ፈለጉ አላህ ያየኛል የሚለውን ስሜት ውስጣቸው እንዲያሳድሩ ስለፈለጉ የተለያየ አሳይመንት የተለያየ ስራ ሰጧቸው ምን አሏቸው ለሁሉም አንዳንድ ደሮ ሰጧቸውና ማንም ከማያያችሁ ቦታ ሄዳችሁ አርዳችኋቸው ነው አሏቸው እነዚህ ተማሪዎች ያው የሳቸው ቂራአት የሚቀሩ ናቸው ሁሉም ዶሮውን ያዘና አንዱ በዋሻው ይገባል አንዱ በህንጻው ስር ይገባል አንዱ በጨለማ ውስጥ ይገባል ብቻ ሁሉም ሄዱና አርደው ይችን ዶሮ ይዘው ሲመጡ አንዱ ግን አላረዳትም ነበር ይችን ዶሮ ከዛ ሁሉዎችን ማዩና ሲያዩት አንዱ አላረደም ሼኹ ደነገጡ ያ ጉላም ማብክ ምን ነካ ለምን ያላረድካለው قال يا شيخ ሁሉንም ቦታ ፈለኩት ጨለማ ውስጥ ገባው ድንጋይ ስር ገባው ህንጻው ስር ገባው ሁሉንም ቤትም ቆለፍኩ አልጋ ስርም ገባው ሁሉም ቦታ ላይ ግን አላህ ያየኝ ነበር እርሶ ደግሞ ያሉኝ ትእዛዝ ሰጥቶና ማንም ከማይህ ቦታ ብላችሁ ግን አላህ ያየኛል ሁሉም ቦታ በገባ የቱኝ ለረደው በየኑ ይጃት ይመጣል ሼኹ ወቃል አንተ ነትክክሉን መልሱን ያገኘው አሉት አላህ يراك አላህ ያያሃል አላህ ምትሰራውን ይከታተልሃል ልክ እንደዚሁም ነብዩላህ ሉቅማን አለይሂ ሰላም ለልጃቸው ቁርአን ላይ ምን ሲሉ ወሲያ ይሰጣሉ ያ ቡነየ አንተ ልጅ انها ان تكل مثقال حبه من خردل ከትንሽ ስንዴ ፍሬ እንኳን ምታል የጤፍ ፍሬ ምታል ክብደት ያላት ስራ ብቶን فتكن في صخرة او في السماوات او في الارض ياتي بها الله ይችን ወንጀል ከቋጠኝም ስር ሆነ ስራው ከሰማይም ከመሬትም የትም ገብተ ስራው አላህ ያመጣታል ኢነላህ ለጢፍ ኸቢር አላህ ለጢፍ አዛኝ ኸቢር የውስጥ አዋቂ ከአላህ ይተምንም አታመልጥ በየትም يعلم خائنة الأعين وما تخفي الصدور الله سبحانه وتعالى كداتني የሆነችን አይን ያቃታል وما تخفي الصدور ልቦች የደበቁትን አንተ ጓደኞች ጋር ይሄድክ መንገር ላይ ሰርቀህ እንዴት ሐላል ያልሆነችልን ሴት ስታይ ባይን ሰርቀህ ስትመለስ ማንም አላየህ ለአንተ እንኳን ራሱ እንቅስቃሴው ትንሽ ነው አላህ ግን ያቃተል خائنة الأعين እችን ከዳተኛ አይን አላህ Subhanahu Wa Ta'ala ያቃታል ከሱ ቀቶች አታመልጥም قال الشاعر الإسلامي قطعميو من على إذا ما خلوت الدهر يوما فلا تقل خلوت ولكن قل علي رقيب ولا تحسبن الله يغفل ساعة ولا أن ما تخفيك عنه يغيب يقول من إلال إذا ما خلوت الدهر يوما من علبات عندي بيتن زدته بتشاني هون دقزي فلا تقل خلوت لي بتشيني على خلوة وستني ما نما هينيم أتبل ولكن كل علي رقيبو ميكتاتلين هايل علين بالهسب الله عندي ما يهسب ولا تحسبن الله يغفل ساعة الله تنشم ميزانك عندي مثلا الله يزنك منهم الله يكتاتلها ولا أنما تخفيه عنه يغيبو አንተ መምደብቀው ነገር ከአላህ Subhanahu Wa Ta'ala እይታውጭ አይወጣም አላህ በእውቀቱ ከቦታል ያ አላህ ولما سمع امام احمد هذه الابيات امام احمد ታላቁ ኢማም ከደረሶቻቸው ጋር ቁጭ ብለው ተማሪዎቻቸውን ያስተማሩ ነበር ቁጭ ብለው ያለ እቺን ግጥም አንድ ሰው ይዞላቸው መጣና ያ ኢማም ሽዕር የሚባለው ይሄ ነው እንዴ ይሄ ግጥም ነው እንዴ ይፈቀዳል ብሎ አመጣላቸው ኢማም አህመድ ሲቀሩት ልባቸው ተነካ ውስጣቸው አዘነ فترك مجلس العلم ودخل غرفته የሚያቀሩበትን የማስተማሪያ መድረክ ለቀው ወደ ክላሳቸው ሄደው ገቡ واغلق الباب على نفسه برافون ቆለፉት ማንም እንዳይመጣባቸው وانتظره الطلاب فلم يخرج ብዙ ሰዓት ቆዩ ደረሰው ቢጠብቃቸው አልወጡም
وجاءوا إلى غرفته يريدون طرق الباب متوا بروا ليانكوكم من هون عماماتشو بلو درسوا قابلوا سمتوا فسمعوا إمام أحمد يردد هذه الأبيات وهو يبكي يالكسوا إمام أحمد يتشنقتم يدقى قمات نبر إذا ما خلوت الدخر يوما فلا تقل خلوت ولكن قل علي ركيب ولا تحسبن الله يغفل ساعة ولا أن ما تخفيه عنه يغيب أبدا إمام أحمد يالك أسوچن قتم يدقى قمات نبر يتم بتدبك الله يا يهل إيهن ستاك لبه لا الله فراتشا تقوان لما بقل قربه ونالهل راود أعرابي امرأة في الصحراء عند أعرابي عند قطري عندي تنسيت في جنح الليل تكتك بعروج اللما برها ليناتشو أباب بلات زين عند تفقد اللت حرام بهنا ملكو كلاي كتاتش أباب بلاتل كزام منالات فقال لها لا يرانا إلا الكواكب ديك كواكب تجكوني نانشن إماين اللم يفلقنون النسر علات إتشي سيتكين الله انفري نبرج وقالت من علتشو فأين مكوكبها دي كواكبتون سرعات عسزو ياسك أمت أو الله السا يتني هلو الله أيين من دي ولقد زينا السماء الدنيا بزينة الكواكب نيا يتحشنيون الدنيا السماء بكواكبت أصوبنا والي الله كواكبتنا الله لتحشنيون السماء جيتني هذا الرقات እሷን ከዋክብቶችን የደረደራቸው በስርዓት ያስቀመጠው ጌታ አሳ ከዋክብቶች ብቻ እንጂ ሌላ አይንም የምትል አላህ አይንም ከዋክብቶችን የደረደራቸው አላሁ አክበር ዳይነት ተቅይ ሴቶች አሉ እህቴ እነሱን ለመምሰል ለመጣር ያለብሽ ሊላሂ ደሩል ቃኢል ገጣሚ ምን ይላል وإذا خلوت بريبة في ظلمة والنفس داعية إلى الطغيان فاستحي من نظر الإله وقل لها إن الذي خلق الظلام يراني الله أكبر وإذا خلوت بريبة في ظلمة دنقت عن تتشألما وسط بتشهن يتكأمتك جزي والنفس داعية إلى الطغيان تشألما سيكبه نفسه ودونجل تتأرحلج فاستحي من نظر الإله وقل لها كالله يتحيى أدرقنا بلا بلات لنفسه إن الذي خلق الظلام يراني تشألماني فتروا جيتا يهينيال انبي بلات لا أليس كذلك الله نوجلمانا برهانون ميكايرو يوليج الليل في النهار ويوليج النهار في الليل الله نوجلمون برهانو يكتوال برهانو بجلما وسط يكتوال ይሄን የሚያቃይሩ ጌታ ያየኛል በላት ጨለማ ውስጡን ማንም እንደማያት ተሰብ ቀኑን በጨለማ የተከው አላህ ያየኛል በላት ነፍስህን ይላሉ ኢዘን አላህ Subhanahu Wa Ta'ala ያየኛል ብለህ ውስጥ ማሰብ አላህን እንድትፈራው እንድትጠነቀቀው ያደርጋል ወተቁላህ ኢነላህ ካነ ዐለይኩም ረቂባን አላህን ፍሩት አላህ እናንተን እየተቆጣጠራችሁ ያያችሁ ነውና እሱ ያየናል ብለን ማሰብ አላህ እንድንጠነቀቀው ያደርገናል ዑለማዎች ምን ይላሉ ነገር ግን ሰውየው ይላሉ አላህ እንደሚያዩ ያወቀ ወንጀል ውስጥ ከገባ አላህ Subhanahu Wa Ta'ala ማንም ሰው ባያየውም ለሰው ያጋልጠዋል ይላሉ ይሄን ወንጀሉ ይሄን የሰራው ወንጀል ሰው እንዲያቀው ያደርጋል ሰው እንዲጠላው ያደርጋል يقول ذكر ابن كثير في تفسيره ابن كثير تفسيراته اللي زجبوت وكان عثمان بن عفان رضي الله عنه يقول عثمان بن عفان سوستنيو خليفة من يلالو ما من عبد ما نمباريك يلم يعمل خيرا أو شرا مطفوم ويمطر سراء أي سرام إلا كساه الله رداء عمله من ما ينتسرى شرمون خيرا يسرام الله سبحانه وتعالى يسراون لبس بيكنا نبون جيلال يا لبسحال أنت كخير قويته بتشان ستالك الله عن فرستوتا سوتش كبروحال سوتش كخير عندك وياه قالوا لا أنت كبر لا أنت بانت جرما يمرك قالوا كونجل كقويه جن نكفيتانو هتام تاجنيو نقدر هيدمتم سوا كله وياهال الله يزان سراوتيت يكنا نبوالي لالو عثمان رضي الله عنه يقول أحد السلف عنده سلف من الال إن العبد ليذنب ذنبا بينه وبين الله عند سو وانجلي سرال ما نمسايو بالسنة با الله مكاكل ثم يجيء إلى إخوانه كزام ودقوا الدنيا مثال فيعرفون آثر ذلك يزان وانجل يقبتها للا يا وانجل التوقع أتشوال
አንድ ሰው ከወንጀል ኑሮ ሲመጣ ይቀልሃል ሃይባው ይወርድብሃል ግርማው ከፊት ላይ ይነሳል ንቀ ነው መታናገረው አላህ Subhanahu Wa Ta'ala የሰራውን ወንጀል አከናንቦት እንድትነቀው ያደርጋል يقول بعض الصالحين عند تلك سو من ይላሉ إني لأعصي الله እኔ አላህን ማንም ሳይኝ አላህን አምፀዋለሁ ይላሉ فأرى أثر ذلك የዛን ውጤት ግን መለከታለሁ في سلوك دابتي وخلق زوجتي የዚህን ውጤት ወንጀሌን ግን በሚስቴ ስነ ምግባር በፈረሴ ደግሞ ባህሪ ይለየዋል ፈረሴ ከላይ ከታች ታዘለለኛለች ወይ ትጥለኛለች ባለቤቴ ደግሞ ንግግሬን አትሰማኝም ታጭረፈርፈኛለች እዛው ነው የምትመልስልኝ ስትንቀኛ ያለው የዛን ወንጀል ውጤት በባለቤቴ ስነ ምግባርና በመጓጓዣ በፈረሴ ባህሪ ያቀው ነበር ይላል ما أنت ما أخفيت إلا يظهره الله أنت ما نما لا ينيم بله وانجل بتسار الله جن الدبابة يوطا الله يعينه ومن أعظم ما روي بتام كتاريخ لي كتنجروا تام ميجرمو تاريخ جن كان حبيب ابن محمد تاجرا عند حبيب ابن محمد من بارك سلفوت سنجارين مؤمن كان يتاجر بالربا أو نزبو يتفتن بترو بريبا نبر من الجدو ريبا واستزفقال مسلم ريبا عندي يقبل الله سبحانه وتعالى فأذنوا بحرب من الله كالله كطورنت انداوجاچ وقت ريبا متبلو يالنكم ريبا ميبلاسو يوم القيامه عند جن እንደነካው ሰው ነው የሚነሳ ይወደቀ እየተነሳ ይላል ከቀብሩ ሲወጣ ከባድ ነው ይሰው በሪባ ይነግድ ነበር فمر باطفال يلعبون ጨዋታ በሚጫወቱ ህፃናቶች ጥጋለፈ فقال بعضهم جاء آكل الربا ህፃናት እኮ ናቸው ለጋ እየተጫወቱ መንገድ ላይ ነው ከዛ እሱ ከርቀት ሲመጣ ሳይውት ምን አለ አንደኛው ዞር አለና جاء آكل الربا ይወለድ በይመጣለ ማንም አልነገራቸው አያውቁትም ሰውየው አላህ ነው ያሳወቃቸው ያደብቆ ሰርቶ ነው አላህ ግን አጋለጠው ለሰው قال فرجعت الى بيتي يلقس تملس فقلت بيالكت يا ربي افشيت سري الى السبيان وهو يبكي يلقس ጌታዬ ወንጀሌ ለህፃናቶች አጋለጥከኝ እንዴ በቃ ከዚህ በኋላ ተወብቻለሁ አፉ በለኝ አልኩና ይላል ያን በሪባ የሰበሰብኩትን ስንት ብር ሰበሰብኩና ያ ስንት ሚሊዮን ብር አውጥቼ ሰደቃ ሰጠሁት ይዚን ያህል እስከ ልጆች እስክታጋልጠኝ ምን ይጠብቃሉ ይዚን ያህል ጠልተህብኛል አውጥቼ በተንኩት ሰደቃ ሰጠው ንጹህ ብሬን ይዤ ቀረው ከዛም ይሄን ብር ሰጠና ወደ አላህ እጁን አንስቶ ምን አለ فاعتقني يا مولاي ሁሉ ነገር ሰጥቻለሁ ወንጀሌን ትቻለሁ ማረኝ አፉ ብለህ አስወጣኛል قال ኢሳው ከዛ በኋላ ይሄን ሰጥቶ ሌላ ቀን በሚጫወቱ ህፃናቶች ጥግ በእነዛ ልጆች ጥግ ሲያልፍ አንደኛው ህፃን ቆመና የሚጫወቱትን ህፃናቶችን قال احد من الصبيان አንዱ ህፃን እስኩቱ ዝም በሉ جاء هذا العابد ይህ አላህ ባሪያ እየመጣ ነው ዝም በሉ ህፃናቶች ሰጣሉ አለ በጎናቸው ያለፈ ነው ለጋ ህፃናቶች ናቸው ከዛም ወደ ቤት ያውንም ያለቀስኩ ተመለስኩና ያ ረቢ انك تحمد مره وتذم مره وكل ذلك عندك انت ስትፈልግ ታስሞግሳለህ ስትፈልግ ታዋርዳለህ ሁሉ ባንተ እጅ ነው በያልኩ ይላል ስለዚህ ምንም ወንጀል አደብቅም አላህ ገመናህን ያወጣው ቢሆን እንጂ ሰዎች አይን እንድትወድቅ ያደርጋል ወንጀሉን እንኳን ባያውቁት አልያ ደግሞ እንደነዚህ በህፃናት ያስነግራል ኢዘን ምንም አንተ ወንጀል በደብቅ አላህ ያጋልጣል ስለዚህ አላህ ያየኛል የሚለው ንሳቦት ውስጣችን ማዳበር ይኖርብናል ኢንሻአላህ ይሄን ያዳበረን እንደሆን ወደ ተቅዋ እንመራለን አላህን ለመፍራት በር ይከፍትልናል ኢዘን አንተ አላህ Subhanahu Wa Ta'ala ስትፈራ ሁሉ ነገር ይፈራል አላህን ተደብቀ ስታምፀው ሁሉ ነገር ይነቃል የሁሉ ነገር ይበታሽ ተሆነ ሰው አይን ተወድቃለ ክብር አይኖርም ሰው ዘንድ ዑለሞች ምን ይላሉ ኻፉል ኢላህ فخافهم كل الورى አላህን ፈሩ ሁሉም ነገር እነሱን ፈራቸው ይላል አላህን አንተ ስትፈራ ከሁሉ ነገር አንተ እንዲፈራ ያደርጋል سيلة بن الأشام كان من خيار المتقين شهيد ابن شهيد أباته شهيد مسؤاتي هو السم شهيد نبر سيلة بن الأشام من السلف يسو عندي غابة كونه واشا وستي سجدان سو بك أنا نكوا بزواشا لما أنا في فرال الصول لليت كواكب تنجمانن በማያው ቦታ ላይ ሆኖ እዛ ቦታ ላይ ይሰግዳል አላህን ይገዛል አላህ ብቻ ነው የሚያየው እየተገዛ ያለ ሶላት ላይ አንበሳ መጣ ከውኑን ያናጋው ነበር
ዓለሙን ያንቀጠቅጠዋል በድምጹ እየጮኸ ይጫደረ መጣ ልክ ከሱ ጥግ ሲሰግድ ዝም ብሎ አየው እሱ ዛጋ ቆሟል ሶላቱን እንደጨረሰ ሲለት ኢብኑ አሽሃም ምን አለ ያ ከልባለው አንተ ውሻ لا تزعجنا عن صلاتنا كصلاتችን አታበራገን اذهب الى حيث امرك الله الله ወዳዘዘህ ቦታ ሂድ ነው ማለት አትረብሽን ሶላታችን እስገደበት ይሄ አንበሳ ይላሉ ሙአሪኾቹ ጅራቱን ከቀኝ ወደ ግራ ያወናጨፈ ሾልኩ በመንገዱን ተመልሶ ሄደ خافوا الاله فخافهم كل الورى አላህን ፈሩ አላህ ሁሉ ነገር እንዲፈራቸው አደረገ አንበሳ እንኳን ከነሱ ይፈራል አላህን ስትፈራው አላህ ተቂይ ስትሆን ሁሉ ነገር ካንተ ይፈራል አላህን ግን ተደብቀ ካመስከ ወንጀልህ አደባባይ ይወጣል ያደባባይ ምስጢር ይሆናል